سلام እግዚአብሔር ምስኩላትና ይኹን ፍትዋት ተኸታተልቲ ሚድያ ጥበብ ይብራህ ብቴሌቪዥን ከምኡን ብዩቲዩብ ቻናል ሕራኹም ጌርኩም ናብ ብራኸና ክመልሰና እዩ ሃይማኖት ከስፍሐልና እዩ ወንጌል ከባጽሕልና እዩ ኢልኩም ሓሪኹም ስለትካተሉና ኣዝና እንዳመስገና ኣብ ዝሓለፈ ምስ ናይ ዞባ ምዕራብ ትግራይ ሑመራ ሃገረ ስብከት ሊቀ ጳጳስ ከምኡን ናይ ቅዱስ ሲኖዶስ ትግራይ ኣዋል ዝኾኑ ዓብይ ኣቦና ብፁዕ ኣቡነ ናትናኤል ጻንሒት ጌርና ነርና ናቱ ዝቐጸለ ፕሮግራም ከዓ ሎማዓንቲ ምስቲ ዝነበረ ናይ ኮንዲሽን ኩነታት ክንቅጽሉ ኣይከኣልና ነርና ሞ ሕዚ ሒዝናልኩም ቀሪብና ኣለና ምክታልኩም ሳና ክኸውን ሓሳብ ርእትኹም ከዓ ኣብ ዩቲዩብ ብኮሜንት ክትጽሕፉልና እንዳሓተልና ምክታልኩም ሳና ክኸውን ንዕድም ወወልድ ወመንፈስ ቅዱስ አሐዱ አምላክ ቅዱሳን ልዑል እግዚአብሔር አዘወን ካብ ሳምንት ናብ ሳምንት በሰላም ሓልዩ ብኸብሪ ዘጽንሐና አምላኽና ስለዝኾነ نزيو علاتو دما مسجانا بركالي وهوتو سلازي بلنا تتلم دوهوتنا نعم لهنا نقول الجزائر كبر المسجانا أملكون وداشين يخون هذا برنامج زي هذا مرها جروزي تكتاتلو مثلا بتبع يبرح ميديا أبيلكم هذا حلف تاريخ سلا أصوامات أصوامات انتهي كم زمسلو صوم مالت تاي مالتيو أو صوم زجبرو زي جبرون مس نبلع مستاي مسكبات تتحيزو زلوا نجارات بوصل ملكعو يلون من الساعات سكان كندي ساعتين نصوم مس فتمن فساوي فتانا قست تتحيزو زل علنا يوم نجارات نيروم نساتهم بحدا خفال حدا هذا كفل رئينا لنا حزون كاوز أصلا تتحزون مس سامون حمامات زلوا نجر كرئينا زي كن جبر زيادير يمرنا استاخلو إن زارو إن نجاجرلو إن نو نجر كله نايزت كل من قد جيرو أملاك بعضو كمرحنا لو أننا تمحصنا سمعتنا ونا وزلهم مخينكم مصمنا خطكتاتلو يتردوكم حساب تليو بطياق ملكع بصحف ملكع قريبكم انغنا تملسنا طياقكم نملس كم مخنا وين قالنا اتنا نايد ما انت مرها غبرنا كافت زحلف زقصل كنجمرينا مالتي براتاتلتنا هم تبصبنا ገጽወጽኑ ኣብ ዝሓለፈ አልዒልና እኹል ዝኾነ መልሲ ዚሃናሎም ሕቶሃተለው ካብቶም ሕቶሃት ሓደውን ቁጥሪ ሓደ ጠቂስና ሒዝናዮ ዘለና ኣብ ጾመር መዓ ሰዓትሲ ብፍላይ ኣብ ድሕረ ቅዳሴ ዝግበሩ ዝተፈላለዩ ስርዓታት ኣለው ካብቶም ስርዓታት ሓደውን ኣብ ቅዳሴ ሰዓት ተቀዲሱ እንዳሃለወ ሕልፊ ሰዓት ንጸንሐሉ ሰዓታት ኣለው ንኣብነቱ ካብ ዘወረደ ጀሚርና ክሳብ ቅድስቲ ክኾን ከሎ ክሳብ 12 ሰዓትና ንጸንሕ ካብ ቅድስቲ ክሳብ ሆሳእና ወይ ከዓ ክሳብ ሕማማት ከዓ ክሳብ 11 ሰዓት ኣብ ሕማማት ኣብ ሶምነ ሕማማት ድማ ክሳብ 1 ሰዓት ንጸንሕና ሞ ስርዓተ ቅዳሴ ምስ ተወደአ ክሳብ ክንዱ ሰዓት ምጽናሕናሲ ታይራውሕ ንእዎ ኮይኑ እዩ ተማሃሳሉን ተቅዳሴ ናው እኽና ወሕሉ ዘይኽእለሉ ምኽንያትሲ ታይሉ እዩ ዝብል ሕቶ ቤተክርስትያንና ተወምላሽ ንምጥያኢና ዝሕተርና ይዘለና ግሩም እሞ ዝሓለፈ ከም ድራና የብውስን መልክዑ تناي صوما كماي كم نصوم ناي ساعات أصومانا انتاي كم زمسل بوسن رئينا نيرنا تزنا أسا ناي أواج أصوامات تزنا أسا بحصرة ناي ساعات صوم تزنا أسا 9 ساعات لنا كمو عقمي زبرتع صوم زتلمامد كريستياناوي هوت بدنب استردو دمو اسكاو 11 ون كخيد يخل كاو 11 ون حليفو اسكاب مشت ساعات حدا نصوم ولدون كم زلو مفلاينا همامات سمونه همامات تنصح اسكاب 1 ساعات كنصوم كم زلنا بفت منفساوي باوتليس سينودوس مصحفون تاوج ناي ساعات صوميو منالات مئتو صوم او صوم هرقال تصوم عبي صوم او ثلاثه خفالينا نخفلو تناي مجمريا صوم هرقال تباهل يفلط اتقاصيلو كاب قدس جميروس كاب تصينو ويس كاب در هوساينا زلو
أربعة صوم 4 معلت إيو 4 صومنا نفليو كاب هوساينا جميروس كاب تنساي زن دمو صومنا همامات صوم همامات إلنا إنا نفلينا أبزوم سلسة خفالات زياتهم كم فتمس منفساوي أفتناي مجمريا ساعة 11 أفتقات إلى زلو كالاي كفال ساعة 9 أفتناي مجرشا دمو حدا ساعة كابليت بموسخ ساعة 13 كبل كم سرعة تقميط الله نزين من تاي كم أخينو زول أو حلفة بدن بي تجنزيكم نان تخينكم ولدنا ممهران أو ترجمي أي ترجمي سلطنة أي ترجمي طباب أي حتى من قدي كما كم استقمت بوصل منكعو رئينا نيرنا أو أي نملسن تي وانا تي عبيه كن حزاز قبأنا بعقم درجة أيوه حادث أنك حدا يبلص انت يكونس تي أبناي أواجه صامات تزت تحته سكات 9 ساعات كصوم كم زلويت أنا مصحف قدسنا سنة حساب انت برتعها قلنا وسكا هم تكيد كم تخيل ماكسيمام مينيمام بهالو نجارات تي ماكسيمام تي تستحته مبقسينا نناقر زلنا نمبر مينيمام من أي مجرشو كنا ناقرين خل اليوم زخالة بساعات راح تكونس اسكاو كل تمعلت اسكاو 3 معلتي أون نصومو كم زلو قليصنا نيرنا قدسان بوتاتنا في الله وقدامات زنورو ولدنا من كوسات سنبت نشتي نجار تعيمام ساني انتي قمص يوعلو سالس دمو مشت نشتي نجار تعيمام روع يزلو حاموس نشتي نجار تعيمام عربي እንደገና ጾመም ይውዕሉ ካው ቀዳም ሰንበትን ነሽ ነገር ይጣሙ ከም እናበሉ ሓደ መዓልትና ዘለልካ ጽወም ጾምውን ከም ዘሎ ስታዊስና ነርናና ሓደ መዓልት ይኮነን ክልተ መዓልት ዝሕልፉን ኣለው ሰለስተ መዓልት ብዘይ እኽሊ ብዘይ ምብላዕ ብዘይ ምሳይውን ዝነብሩ ኣለው ዓርዮም ዝጠንከሩ ዓብይ ጾም ብምልኡውን ካብ መብላዕ ካብ መስተ ተኸልኪሎም ጾምውን ስለዘለው ሕዚ ንሕና ተመመገሲና ንሕዝ ዝግበአና እምበር تي كأون لعل زلوا كم عام هاي كم عام هاي صوم تبهل صوم كتصوم بزطمكا بز ملك عنبر يا قدي ساعات توسينا أيان كون سكاوت موت يتصومن سكاوت موت يكونس سكاوت خلا يتصوم إحنا كم حقن كم ساعات شعات نقول لنا عنبر أو كبصح زي خل مس حمامن مسكال انت تحازن تليون حمام زلو سو يقدس كال 9 ساعات كصوم كبل ان حمام زغاددلو منغدታት ወን ክፍጠር ስለዝኽእል ነሱ መስአበ ነፍስ ምስ ናይ ቀረባ መምህርካና ተነጋገርካና ተዛኸተኻ ዝፍታሕ ኮይኑ ሓባራዊ ነገር ግን እቲ ዝነኣሰ ሰዓት 9 ዝብልና ንሕዝ ካብኡ ግን ከም ዓቕምኻና ቀጸልካ ትኸይድ ማለት እዩ بمسارة تصوم كم تقول لجزية النبلة حق فتاري تأزاز فتاري تأزازن فتاري خام خبرن وخانكا تقل صلو حدا نجر ولا أنت خنا منفساوي هوت راح تكونس نسقاوي هوت ون عبي طقمي عبي بركة عبي تعنا له مستعنا تتحيزو مسقمنا قمنا ويأكل تتحيزو مسحمامات تتحيزو زصوم سمن زصومن زي صومن معرى هيوت معرى تعنا كهلو يخلن أب استفلاليو صنعت مصحفتي ساينساويان سندات كم زحبرو صوم نمنفساوي هوت طرح كيكونس كله نسقا قمنا وساني كم زخنا حدا فلسفاتات صحفون
ዝተናገርዎን ታሪካዊ ሰነድ ምርኣይ ንኽእልና ንኣብነት ጥንታውያን ግብፃውያን ኣብ ግብፅ ዝነበሩ ማሕበረሰብ እቶም ኣመንቲ ጥራሕቲ ኣይኮነስ እቶም ዘይኣመንቲ እውን ማለት እዩ ኣብዚ ሕሚፆም ከም ዝነበረ ናይ ዓዳቶም ታሪክ ሰነድ ዝሕብረሉ መንገዲ ኣሎ እቲ ጾም ባዕሉ በሃይማኖት መርህ በሃይማኖት ስርዓት ኣይኮነስ ብናይ ባዕሎም ኣካይዳ ብናይ ባዕሎም ኣፈጻጽማ ዝፍጽምዎ ዝጾምዎ ጾም ከም ዝነበሮም ዝንገረሎ ንምንታይ ተባሂሉ ንፍጹም ጥዕናን ንዘይ ምእራግን ኢሎም ንኸይኣርጉን ጥዕናኦም ዝተሓለወ ንኽኸውንን ፍቱን መድሓኒት ጾም ከም ዝኾነ ይረድኡን ይትግብርዎን እውን ነይሮም ማለት እዩ ግብፃውያን ምሁራን ከም ዘረጋገጽዎ ጾም ሰውነት ይሕድስ እርጋን ይከላኸል መንእሰይነት የጠናኽር ሙሉእ ጥዕና ይሕሉ ዝብል 4 ወሳኒ ነጥቢ ኣቕሚጦም ኣለዉ ስለዚ ጾም ንነፍሲ ጥራሕቲ ኣይኮነስ ኮሎ ንስጋ ዓብይ ጠቕሚ ከም ዘለዎ ካብዚ ጽንዓታዊ ጽሑፍ ምርኣይ ንኽእል ኢና ካልእ ግሪካውያን ኣብ ግሪክ ዓዲ ድማ ብጽንዓት ኣብ ዝተጻሕፈ ዝተረጋገጸ ናይ ምርምር መጽሓፍቶም ዝበጽሕዎ መደምደምታ ከምዚ ይብል ነይሩ ንደቂ ሰብ ጾም ንደቂ ሰብ ዘለዎ ጥቕሚ ብጣዕሚ ንቑሕን ፈላጥን ብሩህ ኣእምሮን ይገብር ይብሉ መጢኑ ዝነብር መጢኑ ዝበልዕ ጾም ዝዘውትር ጾም ዘብዝሕ እንድሕር ኮይኑስ ሓደ ንቑሕ ንቃተ ህሊኑ ብጣዕሚ ክብ ዝበለ ይኸውን ፈጣን ይኸውን ብሩህ ኣእምሮ ብሩህ ንምጽናዕ ይኹን ንምትንታን ኣእምሮ ብጣዕሚ ብሩህ ፍልጠት ከም ዝገብረሉ ዘመላኸትዎ ነገር ኣሎ ስለዚ ጥበብ ፍልጠት ንምርካብ እውን ጾም ኣድላይ እዩ ማለት እዩ ንምፍልሳፍ ንምምርማር ንምርቓቕ ዝመሳሰሉ ነገራት መብልዕ መስተ ዘይመብዛሕ ሓደ ፍቱን መድሓኒት ምዃኑ ብጽንዓቶም ኣረጋጊጾም ኣለዉ ማለት እዩ ስለዚ እዚ መሰረት ገይሮም ግሪካውያን ዝኾነ ስራሕ ክሰርሑ ተኾይኖም ኣቐዲሞም ይጾሙ ነይሮም ሃይማኖታውያን ስለ ዝኾኑ ጥራሕ ኣይኮነን እቲ ጾም ነቲ ስራሕቶም ንንቕሓት ኣእምሮኦም ንፍልስፍና ንምርምር ብደንቢ ጠቃሚ ምዃኑ ببزح مرمر أصنعهم سلاز بصحوا مالتي كالي كم هنداويان أبها جر هند استجبر صنع دمو انترينا تنكار قلبتن جوزنان مس جوزاويان تتحازيو أب هنداويان هو التمكرو طعم مقبي سجا شوما كابز مجو نلعلي قومن وصلا مسلي فرامره زازوترو سبات أو جزية مكرا يخون أو جزية طرنت زلا على قبل التنت يرئي نيرا سبحن شومان سجان نقاقحن زمساسلو ناي كابس أم وصايد وخان مقبتات زمجون كاوزي وصيلهم وصلا مسلن ترامرن زمساسلو نجاراتن بمتن زمجون سبات أو كلتي أمزل الفلالاي فلاي أو جزية طرنت أو جزية دخان أو جزية حدقة توم أو صم بمتن زوالعن بصم زنبرون سبات السفلة نأكلت نكاري كم زنبرم أغميت أمر له مالتي كم روسيا ناي روسيا كبابي نسمعوا ومسمع تدمو أفتذر أنا يوم مصحف زرخونا يو روسياويان سنة سئل أو سنة طباب طعمي زل على عقمن زل على دليتون عقمون كم زنبرم ببزع مالكوعين الجرني في اللتنيو أوزي انتنات فدما أوزي صاملو ساعات أزيو زبالة أسئلي يسألوا نيرا أو سنة طباب يوم زوافرو فلاي سئل زملكات سئل مالت نايهلنا ولادي كواعي مرخا وليدك بناوزر ملكع قريت كاتوصو نغير يسأل أوز عالم زيلا
هلينا هاوشت زلو حسابك بسأل غيرك تقلصلو فلوي طبابي سنة سألنا عاوز أملو ساعات عزيو زبالة سأل يسألو كم زنبارو يحبر مالتيو سلازي صوم علتاوي مسارحي أمنير نفسنا طباب نمأتاو نفسنا سأل نمجمر قدميا بصوم يجمرو نيرم مالتيو مهنياتو مستعنتو نبلا نبرنا بروها ايمرو حسابك بدنب دلخايو حساب بدنب نمغلاص اخلي ጮማ ስጋ خصعنك አይብሉን እንተ ተጻይን እንኳን ድቃስ ይዘብል ካብዚ ነጻ ተኾንካ ግን ንብሩሃ እምሮነት በደንብ ከም ዝጠቅም استحابረ ጽሑፍ አንይብና ኣለና ማለት እዩ በተመሳሳሊ እንግሊዛውያን ድማ ኣብ ሃገረ እንግሊዝ ፍላይ ዚያቶም ናይ ሕክምና ሰሙያ ደጓትር ዘጽንዕዎ ጽንዓት እዩ ኣብ ካልኣይ ኩናት ዓለም ብዝተፈጠረ ረሃብን መከራን أفتح عدين أي هفت من كل قال أقاتمو بدن بي مبلع مستاي أبزيك على الدرجة سيساي إلى تبزيت رخو الدرجة مسيحو كم زنا براي حبر أفتي كال أيكونات علم مالتيو أفتي عجزية أخلب مسألة نستل على صوم تلمامي دم كتار قداليم يكونن كنا أحوج على خلود داليمون يكونن سلسة أنو جن ممارس يوم زي ما بلع نير زي بلع أنت الثاني قد تصومون الله يخون دا أمبر ترى خوا بردات عمل كعزات هواي يخون باتي أنا حيخون بمقنن سالي 5 كيلو نورحي اسكان مقنن بس يحمل يرام محادثة 5 كيلو بمقنن سافر كاتو يوهب حدا ورحملو نساتن تس حنت عختين تس زقبرنا قبره قنيسو متين يبلع نيرو ازي مس حلفه تطورنت خينات بسلا خيناتهم خينات مس حلفه قبرات نا حرشاتهم حارسهم مفراي ازمرا متاو مس كالو تمقنا نسو تاريفو نا كم دلاي كامل تجميرو ابز سعزي او كلتيو افت زمن مكران دحر مكران اب زلو زم دغواتر ناي انكونات عنا عدم او زصنعلو عبيه فلالا يريم مالتيو او غزي رهبن او غزي صغابن زترآيه كونات عنا افت غزي رهب بمطالب طعم زقنسنا حمام تريوتات ندير اتو غزي رهب مس حلفه كان دلايكا ليت مسقطر مبلع مستجمره جن تحمام بعينتهم ببرتعم ببزح مالقعو اب سبات خفاء صلوا كم زحدره ابزي اب صحفهم بمصنع تملكع ادراجو مقميطمو مالتي سلازي مصام يبلو زم دغواتر زياتهم مبلعن زي مبلعنس زي مبلع زحشه مصام زحشه نطعنا زحشه كسوي كم زلو قميطملو فلاي دكتور مكرس اللاسي قبر أمان يستبهلو ليك أب سوس مدبل زول مصحفهم صحيفهم وزر خبنايو نقرينا صوم ننفس طرح نمنفساوي وطرح كاي مثلنا ايتوانا صوم نصوم تبهالس بيت كريستيان صوم تتبلس سب كطمي كغوساقل مصلولو يلخرأ كاب سونته كورد እግዚአብሔርም ቤተክርስቲያንም ድሌት ሀሊወም ይኮነን እትጾም ባዕሉ ንብዙሕ ነገሩን ሰብ ጠቃሚ ምዃኑ ተፈሊጡ ዩቲ ጾም ዘወጅና ጾም ንስጋም ንነፍሱም ጠቃሚ እዩ ኢትዮጵያዊ አክሱማዊ ሊቅ ቅዱስ ያሬድውን ጾም ተፈየውስ ቁስለ ነፍስ ወታጸምን ኩሎ ፍትወታተ ዘስጋ ተሚሄሮም ለወራዝ ጽሙና اسمه موسيني صوم بدور سيناء لإذ زمر صوم قسل نفسي تحوي تفوس يبلمو ننفس طرحتي كونس وتاصمم كله فتوتا تزسغا ناي سغا دليتات ناي سغا سمعيت ناي سغا شغرون تستخاخل تمعراري
صبو نجار تفتريا نسجاوني بلا مالتي لورازوت تميهرو مصمنا نورازوت مال ورازوت مالت من أسي مالتي من أسيات تستخاخل كام خد استخاخل قمنا كهلهم استخاخل أمورو كهلهم بصمنا بتعجستي أمورهم بأقبابو كتكملو بزغل من قدي تمرحم يا صنب على لنفس طرح يكونن كلنا نسقا نزيوني واسمه موسياني صوم بدبر سينا موسى هب دبر سينا صوملو مخنياتون ننفس نسقان طقمي كم زلوا فليطو ترديمو صوم كمزي ስለዝኾነት بسرعه باغباون كنصوم يغبا ايلو افتي دغعاز بحال مصحفو بدنبي صحيفلنا الله مالتينا صوم تنبل طرح ننفسي نايرهاب ادماز مسل ነገር طرح نمكياد كاي يመስلنا ننفسم نسقام موبيلن ايكونومي ጠቃሚ اما على 4 غزي تبلع تخين كان 4 معلت 1 غزي تبلعخان ني ايكونومي قليل زي يبحال ربح يزلو ስለዚህ እዚ ጾም ዚና እናራአና ነርና ያው ሰዓት ኩነታት ግን ከም ትዝበልናዮ እዩ ማለት እዩ እንታይ ነው ረሃው ጽሉ አፍቶ ቅዳሴ ሰዓት ሲ አው ቅዳሴ ሰዓት እስከ 11 ለምሳሌ እስከ 11 ዝጾም ሰብ ወይ እስከ 11 ሰዓት ይጾም ተባሂሉ እንድሕር ተአዚዙ ቤተክርስቲያን ከምዚ እንድሕር ተአዚዝ ኮይና ቅዳሴ ዘውፃ ደሞ 9 ሰዓት እዩ ስለዚህ ከመገይሩ ይጣዓም صوب ድሕሪ ቅዳሴ ጾም ይፍቀድ ይኾይኑ ወይስ ከም እንተ ኮይኑ ተቅዳሴ ናብ 11 ሰዓት 9 ሰዓት ቅዳሴ ጀመርና ሰዓት 11 ሰዓት ከንወፅ ዘይንኽለሉ መንገድስ እንታይ ኣሎ እዚ ከመይ ዝብልቲ ጥያቄ ቀሪቡ ዘሎ ጽቡቕ እንት ናይ ጾም ሰዓት ከም ትዝበልናዮ እዩ መበገሲ 9 إلنا لنا كأوجن نقصنا زخيديو بزبلنا نحزنبر سئل التقارات أتلكعت تود جرنا ونين وصدن نزيون عبوين السماء التهج منتو كل ملة تقصنا يوم نايب قدامه تاريخ مستواس هذا وسان النتلوه بزخنا نايك الداسي ساعات نايب علو سرعة اللوه مستحدة زي التارس مستحدة زي أنت خويناس ناو زي السحاب زي أنت خوينا ناو زي الكنس زي بهاللو ناي بعلو سرعة اللو سرعة القداسية ناي قداسي ساعات بعلم بزي التحيزنا مقلاصو وساني كخون سلازغل استفلاليو ناي قداسي ساعات اللونا ناي نغ قداسي اللو ناي نغ بعلو بكلت تخفل ايو ناي نغ مالت نغو مالتين أي نجوه سنوات التخينو ساعات 10 حدا يوسف قداس يجمر ساعات حدا كبابي يتناقق قدام تخينو كم حقو افت مريز زلقوا خمود يكونن كالي حتون تلعله الا تقدام قدام السنوات مالتي سنوات ايهود لنا نصوعه ساعات حدا تاتيو ساعات 3 كوصا خمس خل درجاتو درجات قربانو ساعات 3 مخانو يفتن منفساوي زقمت عبيتي قداماتنا عبيتي أبيات كريستياناتنا ونا تفصم ذركوي مثالي رؤساء أدبارات وقدامات أكسوم صيان ناي كلن رؤساء أدبارات يا زي قدام يقدس تخين قال ساعات حدا أتاتو ساعات حدا أتي خياو ساعات 3 كواي طنا أو كالي كبابي أو تقرأ يقولنا إثيوبيا حويسو ياو قدام تخينو ساعات 10 خلتا يأتو ساعات كلتا كبابي وصا مس علاج عالم مس سراح مس ناي هزول اللي تتحيزو كموتات معراري له من قدلو زرو زرو قنت تمعراريت يكون الناس نحناتي افتسل على التقمطه كنا قال سلاز قبلنا ناي نقا قداس يتخينو سنوات تخينو ساعات 10 حدا ما بقسي مأتوي ساعات حدا موصي متناقي يخول مالتي كل ساعات سلاز صنحو قداسي قدام إلى تقدام تخين دمو ساعات حادة آتيو ساعة 3
يوصى زين عينجه قداسي قدام سنة تنطرح تيكونس بقى 50 زبحال أو تنسايا وشتي أو تنسايا اسكاب 50 معلت زلوا علتاتون إنه جوه يزقدس بزي مالكعنا النريون نردون كابزي كاب بقى 50 كاب قدام سنة وصايا زخون علتات كل جزية قداسي مسواعد زسرك يزبل مشاتي قداسي ينبر نجوه بحال قداسي يلن نمنتاي بيه ختمو يرى نص خالي نجاريو ماز كم استملا شو ماز نحر كم استملا سه بزح صنع زرليونه يكونن استفلت ايو جن نايت سبد ليت كم ان اخوانا مسمص ياو اوتات الله حزي كاستخاخل زغبو ايو كاستخاخلون ببزح مالكو زصعرلو زلو منقد ايو بزخونه جن تسرعت تتقمط سرعت كاب قدام سناوتن يلون كاب بقى 50 وصاي زلو علتات بملؤم ساعات شدشته كبابي ناي قداسي مبغس تغيرو اسكاو 9 ساعات زلو ايو غزي قداسي مالتي ازي مالت ببزح ملكعو እንዲያው عندنا سرعه سينو زلو سرعه تساينو زلو سرعه قداسي سمو سرعه قداسي ግን سرعه تساينو زلو ነገር ታሊብ እዩ ስለዚህ ቅዳሴ ማአዚእቶ ማአዚ ወጻ ድርገተ ቁርባን እርገተ ቁርባን ማአዚዩ እንተ ተባሂሉስ አብዚአተን ያን አብዝ ማዕቀፍ ዚ ተተሓዘ እዩ ምናልባት ካብዚ ወጻኢ ኣብ ሰሙነ ህማማቱን ለምሳሌ ጸሎተ ሐሙስ ቅዳሴ የሎ ጸሎተ ሐሙስ ሰዓት 9 فرقان تأتيو اسكاب 12 زلو ايو قداسي زقدس قداسي زوصا حزيتها اي قداسي ساعتنا ناو 9 تمصيناس ساعات 10 حدا انت نوص داي محشان تبل طياقه ناي وعلا معلتلاتا او سمونه ما تخوينا خما يتقدس او كالي معلتات جن ساعات 9 ايتو ناي قداسي موصي كان من تاي تلعيلو كا كريستوس سنه سقلت تلعيلو مسارتنا كريستوس سغا دمن سلازخونه زقدح زقرس ماازيو طنت سقلتو ماازين تيلنا ايهوداويان ياو ساعات 6 مسقالو ساعات 3 جميرو كريستوس سقللو مسقال تزغاجيو ساعات 6 تسقيلو ساعات 9 نوسو كاوسغو تفليا ساعات 11 ساعات كبر سقو نام مقابر زوردلو مسرت غيرنا انا زناي قداسي ساعات انزغاجون ስለዚህ ساعات 9 نوسو كاوسغو استفليل ማለት እቲ እርገተ ቁርባን ዝዓርገሉ ቅዱስ ስጋን ክቡር ደምን ናብ ሰብ ዝበጽሐሉ ናይ ክርስቶስ ሞት መሰረት ገርና ናይ ክርስቶስ ነፍሱ ካብሱ መፍላይ መሰረት ገርና መበገሲና ክርስቶስ ናብ መስቀል ዝደየበሉ መፈጸሚና ደሞ ወይብ የተፈጸመ ኩሉ ነገር ተፈጽሞ ዝብል ቃል መስተናገረ ነፍሱ ካብሱ ተፈልያ ነፍሱን ኣብ በአካለ ነፍስ መለኮት ተዋህዳ ነፍስን ኣብ ሲኦል ስጋ ደመና መቃብር ዝተጓዓዘሉ መሰረት ገርና ንሱ ይትናይ ቅዳሴ ሰርክ ዘብሎ ኩሉ ግዜ ቀዳምን ሰንበትን ናይ ባዕሉ ጾም ስለዘይብሉ ቀዳምን ሰንበትን ናይ ባዕሉ መርህ ኣለዎ ካብ ወጻእ ዘለው ካብ በዓለ 50 ወጻእ ዘለው ግን ሰርክ ቅዳሴ ንብለውን ክርስቶስ ሰርክ ስለተሰቀለ እዩ ስለዚህ ናይ ቅዳሴ ስርዓትና ከምዚ እዩ ምስ ዝኾነ ምስ ጾምን ምስ ካልእ ጥራሕ ተተሓዘ ይኮነን ኣብ ዝብልዕሉ ሰዓት ኣብ ዘመነ ጥሪ እውንስ ساعات 9 اي قداس يقدس ስለዚህ እዚ ዝዋቃዕን ዝዳፋእን የብሉን ምናልባት ስርዓተ ቅዳሴ ናይ ቅዳሴ ሰዓት ከመይ ተፈላልዩ ኣብ ሓደ ትግራይ ኮይና ኳስ ኣብ ሓደ ኣብ ከተማ እንተ ቀረበ ከተማ ኳስ ተፈላልየሉ መንገድታት ንሪእና ንሱ ርእሱ ብዝኸኣለ ካልእ ጽናዕታዊ ጽሑፉን ወሲኽናሉ ካልእ መዓልቲ እንተንሪኦ ዝበለጸ እዩ እንተ ናይ ቅዳሴ መእተዊናን መውጽኢና ግን ተቃሚሩ
استودع قداي سلازخونا ناوزي نملسو ነገር አይኮነን تصومون እስካብ 9 ሰዓት አብዛሓ ማሕበረሰብ ብኹል ምዃኑ ስለዝፍለጥ እዩ ከምኡ ኮይኑና ድሕሪ ቅዳሴም ምውፃም ዝተለመደ አይኮነን አግባቡን አይኮነን ቅዳሴ ስጋው ደሞ ተቀቢልካ ድሒነልካ ተአምን ዝድሓነ ህይወት ዘለዎ ሰብ ናብ ካሊ ጻዕሪ ናብ ካሊ ስግዳን ይኹን ናብ ጾም ይኹን ካአቱ ስርዓት አይኮነንና በዚ መልክዕና ንሪኦ ናይ ሰዓት ጉዳይ እሺ ብጾቦና ቃል ህይወት ይስመዐልና ቀጻሊ ሕቶና ኸ ኣብ ጾም መርዓ ብፍሉይ ዝግበሩ ነገራት ኣለው ካብኣቶም ሓደ እውን ኣብ ቅዳሴ ሰዓትናሲ ብግእዝ ብቻ ኢና ንቅድሶ ናይ ዜማ ናይ ቅዳሴና ሰለስተ እዮም ብግእዝ እዝል ኣራራይ ኣለውሞ ካብኦም ብዝተፈለየ መልክዕ ግን ኣብ ጾም መርዓ ብቻ ክኾን ከሎ ብግእዝ ጥራሕ እንቅድሰሉ ምክንያት እንታይ ክኸውን ይኽእል? ግሩም ኣብ ጾም መርዓ ግእዝ ቅዳሴ ጥራሕ ዝቅደሰሉ እርግጥ ግእዝን ኣራራይን አለው እዮም እዝል እዩ ሰለስተ ዓይነት ዜማ ኣለውና እዝል ግእዝ ኣራራይ ዝበሃሉ ሕዘብ ዓብይ ጾም ጥራሕ ኣይኮነን ናይ ባዕሉ መንገዲ ኣለዎ ንሱ እውን ብዝኾነ ኣብ ዓብይ ጾም ንምንታይ እዩ ብእዝል ዘይቅደስ ብግእዝ ጥራሕ ዝቅደስ ንዝብል ሕቶ ሕዚ እውን ከምስቱ ዓንተወ ዝገለጽናዮ ዝተተሓዘ ናይ ባዕሎም ስርዓት ኣለዎም ስርዓተ ቅዳሴ ናይ ባዕሉ ኣለዎ ስርዓተ ዜማ እውን ናይ ባዕሉ ኣለዎ ኣብ እንታይ ሰዓት እንታይ ይዝየም እንታይ ግዜ እንታይ ይዝየምን ዘብሎ ሕዚ ስርዓተ ዜማ ኣብ ዝብል ስርዓትና ካብ ናብ ተባሂሎም ተቐሚሮም በቀመር ያሬድ ተቐሚሮም ዝተቐመጡ እዚ ናይ ያሬዳዊ ስርዓት እዩ ካብ ቅዱስ ያሬድ ስርዓተ ዜማ እዩ ዝለዓልቲ ዜማ ባዕሉ ቀድሚኡ እዚ ዝበሃል ዜማ ኣይነበረን ልክዕ ዘለዎ መጠን ዘለዎ ዜማ ኣይነበረን ያሬድ ናብ ሰማያት ተመሲጡ ካብ ቅዱሳን መላእክት ዜማ ተማሂሩ ሰሚዑ አጽኒዑ ምስተመለሰ እዛ ቤተ ክርስቲያን ብዜማ ከመይ ትግልገል ከመይ እንታይ ሰዓት እንታይ ይዝየም እንታይ ግዜ እንታይ ይቅደስ ዝብሉ ነገራት ካብ ቅዱስ ያሬድ እዩ ብፍላይ ዝብገስ ካብ ቅዱስ ያሬድ እንዳሓር ኣብ መበል 13 ትውልድ ዝተለዓለ አባ ጊዮርጊስ ዘጋስጫ ኢትዮጵያዊ ሊቅ እውን በደንብ በጽሑፍ መልክዕ በቃል ዝነበረ በጽሑፍ መልክዕ አጠናኺሩ ስርዓት ሰሪዑ አቀሚጥልና ኣሎ ምስ ያሬድ ተተሓዘ እዩ 13 ትውልድ እንትንብል ናይ ስጋ ትውልድ ተይኮነስ ናይ ትምህርቲ ትውልድ ናይ ቀለም ትውልድ እዩ ቅዱስ ያሬድ ነኒ ሃዊራ እስክንድራ ብስድራ ዝበሃሉ ሊቃውንት ኣምሂሩ ናብ መምህርነት አውቂዑ ንሳቶም ደሞ ንኻልኦ ተምሂሮም ንሳቶም ደሞ ምሂሮም ኣብ መበል 13 መምህር ዝነበረ መምህር ድጓዓ ማለት እዩ አባ ጊዮርጊስ ዘጋስጫ ንሱ ካብ መምህራኑ ካብ ቅዱስ ያሬድ ጀምሮ በቃልን በታሪኽን ናሰምዖ ዝመጸ በጽሑፍ አደራጂ ስርዓት አቀሚጡ ዝሓለፈ ሊቅ እዩ አባ ጊዮርጊስ ወንና ስርዓተ ዜማ አለው ማለት እዩ አዘር ስርዓተ ዜማ እዚ ምስ ቅዳሴ ኣብ ተተሓዘ ኣብ ቅዳሴ ጥራሕ ኣይኮነን ቅድሚ ቅዳሴ ዘለው ስርዓተ ኪዳን ናይ ጸሎተ ኪዳን ይኹን ስርዓተ ማህልየት ደሞ ጾመ ድጓ ምዕራፍ ዝበሃል ይኹን ብዝልም ግእዝን ከመይ ከም ዝዝየሙ በደንብ ዝተቀመጠ ነገር ዘሎ ምስኡ ተተሓዘ እምበር ኣብ ዓብይ ጾም ጥራሕ ኣይኮነን እዚ ማለት ካብ መስከረም ክንጅምር ካብዚኣ እስካብዚኣ ተባሂላት ተቀመረት እያ እዝል ትዝየመላ ግእዝ ትዝየመላ ኣብ ካብ መስከረም 26 ምእታው ጾመ ጽጌ ጀሚሩ እስካብ ሕዳር 6 እስካብ ሕዳር 5 ማለት እዩ እዝል እዩ ዝቅደስ እዚ ቀዳሞት ሊቃውንት ካብ ያሬድ ሒዞም እዝል ይቀደስ ኢሎም ስርዓት ሰርዕዎ ናይ ባዕሉ ስርዓት እዩ ንሕና ሓዝን ነመሓይሾን ንውስኸሉ ንቕንሰሉ ኣይኮነን ካብ ሕዳር 6 ምናልባት ሕዳር 6 ብክብረ በዓል ደረጃ እንተተኸቢራ ያው እዝል እያ ትቅደስ እንተዘይኮኑ ግን ዘመነ አስተምህሮ እዩ ዝበሃል ዘመኑ እውን ካብ ሕዳር 6 እስካብ ዘመነ ስብከት ማለት ታሕሳስ 7 እዩ ስብከት ዝጅምር እንሱ እውን ናይ ባዕሉ እያርግ ይወርድ ዝበሃል ቀመረ ቅዱስ ያሬድ ኣለዎ
بزخانة ما بقسيو علت شوعة سلا زخانة سوكت اسكاب علت شوعة تحساس اسكاب زمن سوكت جزء قداس أو زمن استمهروا وشتي صام يتوقتو جزء قداس جن تتقرب نجار صام كوين ولا خاوقات اللي زل دم منتري كاب تحساس شوعة اسكاب أماني اسكاب لدس زلوا صاميو زقدس جن أزلي حزي زين حركينو أزلي صامن بلوعة الزبل نجاري يقولون مالتي بناي بعلو كماري زخيد دمبر سلازي كاب تحساس شوعة وي كاب سوكات جميرو اسكاب ترمو ودأتها اسكاب يكاتيت اسكاب عبي صمتها أزلي قدس حزوز وقت زي طر ولا زبلع الوقت تخانه جن تحساس والحز الله صمنا بياتي جن أزلي قدس أب زمانات الرشتون صمنا نويا الله وعل صاميو وعل كايز قدس جن دما أزلي قدس سلازي زمان أزل كان مسكرم عسران شدشتن اسكاب حدار حموشتا ازلي كاب حدار شدشتا اسكاب زمن سوكت تحسا شوعتا قئز كاب زمن سوكت اسكاب طر موداتا مالت اسكاب مئتاو عبي صوم ازلي قدس عبي صوم حدايل كان تجمر زورده لا تسنوت دما قئز يجمر اوزي اون بعلا اتا سنوت زوردت بحال سنوت بعلا صومي كونتن مئتاو صوميا نصوم تزجاج ولا معالت بر بعلا صومي كونتن جن ناي سرعه قداس يغنا جن بغزينا نجمر شو እንዲያውም ዝገርም ሰባት ሲዑ معالتن نبلع نستينا سغان كال نبلعنا كبرو صناصل زمساسلو نوايا تمهليت مساتم شعو صوم يجمرو تي اغلغلوت بمودو ناي عبي صوم ناي دغوا ناي زمامي اغلغلوت ناي صوم اغلغلوت يزوها ስለዚህ ከም ቅዳሴ ግን ግእዝ ይቅደስ ማለት ይሽዑ ማዓልቲ ካው ጀሚሩስ ካብ ትንሳኤ ዘሎ ገዚና ንቅድስ እዚ ናይ ስርዓተ ዜማ ቅዳሴ ማለት እዩ እዚ ማለት ግን ዓብይ ጾም ውሽጢ ባዕሉ ሓልሓሊፉ እዝሊ ዝቅደሰሉ መንገድታት እውን የለን ማለት ኣይኮነን እቲ ምንታይ እዝልን ግእዝን ምስ ጾም ኣይኮነን ርክቡ ምስ ስርዓተ ዜማ እምበር ምስ ስርዓተ ጾም ኣይኮነን ጾም ካብ ዒልካ እውን ምሸት እዝሊ ስለ ዝቅደስ ማለት እዩ ለምሳሌ መጋቢት 29 ጥንተ ክርስቶስ ጎይታና ዝተጸነሰሉ እዩ ብዙሕ ዝተደራረበ በዓል እዩ በዓል ንሱ እዝሊ እዩ መዓልቱ እዝሊ ዝቅደስ እንካኦም ማእኸል እውን ዓበይቲ ክብረ በዓላት ብክብረ በዓል ደረጃ ዝኽበሩ እንተልዮም ስቡህ ወድስ ተባሂሉ ማህሌት እንተተቆይሙ እዝሊ እዩ ዝቅደስ ካው ካብ ትንሳኤ ጀሚሮ እስካብ በዓል 50 መወዳእታ ወይ ድማ እስካብ ዘመነ አስተምህሮ ማለት ሰነ 17 እስካብ ሰነ 17 ዘሎ ዘመነ አስተምህሮ እዝልና ተቀደሰ ይጸንሕ ቅዳሴው ነግህ እዩ ካብ ሰነ 17 ጀሚራ ድማ ሰነ ሐምለ ነሐሰ ብምልኡ እስካብ መስከረም 25 ገዝ ይቅደስ ስለዚህ ናይ እዝልን ናይ ገዘን ቀዳድሳ ናይ ስርዓተ ዜምኡ ና ርእሱ ዝኻለ በዚ መልክዕ እምበር ምስ ዓብይ ጾም ምስ ጾመ ነቢያት ምስ ጾመ ሐዋርያት ተታሒዙ ዝቕየር ዝልወጥ ስርዓት የብሉን እዚ ስርዓት እዩ ስርዓት ደሞ ከም ስርዓቱ እዩ ዝኸይድ ማለት እዩ ማለት صبنا قال هيوت يسمعلنا حزبون دقيمنا ناقل قلوس زمنهم ينوحلنا نمترش حتونا خاء أو حمامات أو صون حمامات سي فلي دي يقبروا بزحات نقرات له بفلاي كاء تناي كريستيان ممكحين لنا نحسوا مسك ألسي أين السالمون أرسب أرسنا سلامين بها هالن
بفلاي كأب تمكت هتقوم تولي دمسي عبارة عن بسمانة كتم وانجيل عزيز ده أصلا حمامات كون كله جزء تمكت السوق أي كايدن كم قلنا يموتان فتحته يقبلن زي نجار زي بشرتينات عينة ملاش اللوا زي الحتة يني قرم صبوا حاتاتي الحتة زي حاتاتا أب سمونا حمامات دمونا يبعلو كالي سرعتي زلوا الحمامات دمه أو زمن حديث وشتخوينا كواس سلا زمن حديث يكوننا نستوس نذكر سلا بولي كدانينا نزخاخر أو كالي عالمينا نصنح أب حديث كدان زلوا نقرات بملؤم دارقا رسعنا أب بولي كدان زنبرو نقرات بمستواس ني أدم مكرا حمشت شحن حمشت ميتن عامتات زنبرو دق سبات تحتي ديابلوس أو أجر ديابلوس ترقيصهم تتقطيهم من صفدين أو سيئل وديهم فتح سئينهم كاب أملاكم تفليهم بطعمي نمقلاص أقوى بزقباء زي كال أب حيال سقايا بحيال مكرا زنبر له زمن ناي حمشت شحن حمشت ميتن عامتات زمن فدا زمن مكرا تباهيلو زفلت نغرينا نستاوس حمامات وشت خوينا حمشت معالتي انت بوساننتن سمونه حمامات زبهلا ولا كو حدث واي شوعه معالت تخونه كن تنونا بدنبي اب قدميت غوليهن زرايا كابسونيس كاب عرب زلوا حمشت معالتين زن حمشت معالتين اي حمشت شعن حمشت ميتن زمن فدا مثالين مذكرتانيا سلازي افسمون حمامات وشت خوينا نور سرعته كنا نفصل اب كالي اب زمن حديث كم زلنا خوينا يكونان اغلغلوتنا نغلغل كل ነገር ይዝቋረጥ كل ነገር ይዝቀየር كل ነገር ይዝልወጥ ለምሳሌ ከመክሱም እንኳን ተሄድናስ ዓመት ሙሉ ቅዳሴ ዘይ በዲያሉ ቅዳሴ ዘይ ፍለዮ ዓመት ሙሉ ዝቅደስ ደብርን ተልዩ حز እኮ አፍቲ ይመኻኸር አለ ከም ቀደም ካብ መጀመሪያው ጀምሮ ቤተ ክርስቲያን ካብ ትባሃል ተባሂላ ካብ ትስራዕ ጀሚሩ እስካብ ሕዚ ቅዳሴ ሓጉልዎ ዘይፈልጥ አክሱም ጽዮን አክሱም ጽዮን ግን ሰሙን ሕማማት ቅዳሴ የለን ተፈሊ ዘይፈልጥ ዓመት ሙሉ ዝቅደስ ደብረ ኳስ አፍተን ዕለታት ሳተን 4 መዓልቲ 5 መዓልቲ ካብ ቅዳሴ ምትናይ ቅዳሴ ነገር ተለዊጡ ኣብ ካሊ ኣብ ስግደት ኣብ ጸሎት ኣብ ንባባት መጽሐፍቲ ኣብ ካሊ ኣብ ብሉይ ኪዳን ውሽጢ ኮይና ኢና ንቕኒ ማለት እዩ ስለዚህ ሕማማት ካሊ ዓለም እያ ርእሳ ዝኸኣለት ሓደ ዓለም እያ ማለት እዩ ርእሳ ዝኸኣለት ሓደ ዘመን እያ ሓደ 5500 ዓመት ማለት እዩ ነዋሕን ዓባይን ሰፋሕን እያ ሕማማት ስለዚህ ኣብ ሰሙነ ሕማማት ዝባሃሉን ዘይባሃሉን ዝግበሩን ዘይግበሩን مسكال معالتي زي النصاصرو استفلي سرعه الله ማለት حمامات مسارات حمامات انتبل ناي كريستوس صواتو مكرا حمام مالت مكرا حمام زو القات دقسل حمام تيكونس استفلالي قفعي استفلالي مكرا استفلالي بسبن بخالين زبصحكا ነገር ناي مكرا عينت ايوت حمام نولو زلنا حمامات نولو لناس ناي مكرا عينت او الغا ناي مدقاس حميم كان ناي مدقاس او هوسبيتال ناي متاو يكونن بغز قانقا حمامات انتبل صواتو مكرا تبهل يفتح ناي مكرا عينت ስለዚህ ክርስቶስ አምላክና ኣብ ዘመን ሰብ ኮይኑ ናብዚ ዓለም ኣብ ዝተገለጸሉ ሰብ ኮይኑ ኣብ ዝተንቀሳቀሰሉ ግዜ ዝበጽሖ ዝነበረ ኣብ ልዕሊኡ ዝፍጸም ዝነበረ ካብ ሕማማት ወጻኡን ማለት እዩ ቅድሚ ምትሓዝውን ካብ ልደቱ ጀሚሩ እቲ መከራ ዝጀምር ካብ ልደቱ ጀሚሩ ካብ ጽንስ ጀሚሩ ነው
ክርስቶስ ካብ ተጸነሰላ ሰዓት ጀሚሩ ብቀጥታ ይኹን ብተዘዋሪ ኣብ ልዕሊኡ ብዙሓት ግፍዕታት ይፈጸሙ ነይሮም ንኣብነት ኣዶና ቅድስተ ቅዱሳን ንጽሕተ ንጹሃን ድንግል ማርያም በመልአኩ በቅዱስ ገብርኤል አብሳሪነት ክትጸንሲ ኢኺ ሓያል ወልድ እውን ክትወልድ ኢኺ ተባሂላ እዚ ኩነት እዚ ቃለ ብስራት ምስ ሰምዐት ይኩነኒ በከመ ትቤለኒ ከም ዝበልካኒ ይኹነን ሌላ بقالو بأكوتيت مستقبلت ولد واحد بأصاب منفس قدوس أب صلات كرسا مستقرص مستصنس أب شادشاور حكبابي أيهوداويان ما يزلفا زبحال تسته نيوسف حدرا عقبا إلهم حدرا حلو إلهم هو منيرم ጸኒሳ مسترخبت ግን እዛ ሰው ዚያ ጸኒሳላ ስለዚህ በዚህ አግባብ እንተ ተመርዓወት በዚህ አግባብ ጸነሰት ጓል ተነስተይ ተብሰዓት እሱ ደግሞ እንተ ተፈሊጣ በእምኒ ተቀጥቂጣ ተመውት እንተ ዘይ ተፈሊጣ ደግሞ ክትፍለጠሉ ትኽእል መለክዕ ነይሩ ማይ ዘለፋ ዝባሃል ናይ መርገም ማይ ክትሰት ትግደድ ነይራ እቱማ ናይ መርገም ማዩ أجبر بيرا بزيكون من قدي زيكون سرح سريح السرخبة أكل تما ينسو يستيو انت زي أمينو مالتي بدلو حتى انت زي أمينو يستيو لذي في الله مصدق أنس يتتحازى تما ينسو تساتي أي سونتا ناي مكيار ظهري كبدا بصيصو جماوتا قراريصو اسكاب مقتال زبصح استفلينا ناي مرغم ماي الله كم انت زي كوينون تي تسرحت حطيات بغلصي زرأيلو زخونه ملك زفلطلو منقدون كفتر عقم زنبرو ناي مرغم ماي نيرو ስለዚህ ንሱ ያምዘስቲዋ ነው ነድንግል ማርያም ተስተየልና ይለመስቲያምዋ ዮሴፍ ካባ ኻዲያ ተባሂሉ አነ ዝፈልጦ ነገር የለን መስለ ከስቲዋ መኪሮም ነሳ ግን መስተየቶ አጽደለ ገጻ ብርሃነ ፀሐይ ዘወርሃነ የሳን እንኳን ገለ خلاص ምክንያቱም ፍትሐጥያ ተፍትንሳተም ዝሐመይ ወሐሜት ስለዘይነበረት በፈቃድ አምላክ በስራተ መልአክ ዝኾነ ጉዳይ ስለዝነበረት ጉዳይ ካብ ፀሐይ ሸውዓተ ደብሪሃ ጽድልት ብርህት ኮይና ተራእያቶም ይዝብልና እዚ በዓሉ ክርስቶስ ይሁን ድንግል ማርያም ሓደ ፈተና እዩ ገና ጽንስና ሃለው ጀሚሩስ ዝቅተለሉ መንገዲ ይዘጋጁ ነይሮም ማለት እዩ አይሁዳውያን መስተወለደው እንተኾነ እንቱ ግዜ ልደቱ እንተሪና ከም ሰብ ብኽብሪ ኣብ አልጋ በመደብ ኣብ ገዛ ይኮነ እንተወሊዱ اسم ألوم مكان استمهدرم كم زبالو قدوس لوقاس وانجيلو بغزا عدم عدس إنهم بغزا غزوم محدرس إنهمس زصقعم سوون تساينوس انسسات أو انسات دم بقي توليدو بقرن بصحين بمكران يزو تناي الى تلدتو قاس بخبر توليدو بخبري ناوز عالم هيكونن مصيو زخدن كدان كوا تساينوس انسسات ادغن لحمن قريبهم استنفاس باستنفاسهم كم زمامو ويو في تاريخ مصحفتنا زحبرلنا كاو جميرون او كل تعامتو كاب يروسالم تسددو ادي مريم سودا ناو غبص تسددوا منغدي يناري نري كاب غبص ونا عدنا 3 عامتن 6 ورحن زاكل ناي سدت زمانات كمنا ولا سكاب زتحاز بعلوس وانجلو زمهرلو ساعتون تقواميو خندي تقوامي خمس نبره زفلط نغرينا ازي كله تدمامير يو حمامات زبال حمامات ማለት ጸዋተው መከራ ማለት ናይ መከራ ዓይነታት ሰው ኮይኑ ሰውን መድሃን ሰው ኮይኑ ዝመጸሉ ሰዓት ሰባት ከመይ ከም ዘይተቀበልናዮ ናብ ወገናቱ ናብ ህዝቡ ከድሕና ናብ ህዝቡ መጽዩ ወገናቱ ግን የተቀበሉወን ተባሂሉ ነው ዮሐንስ ወንጌል ምዕራፍ 1 ከም ተጻሐፈ ማለት ይና ስለዚህ እዚ ኩሉ ተደማሚሩ ተዛዓበየ መከራ ተዛዓበየ ግርፋትን ስቅላትን ዘለዎ ድማ ኣብ ሕማማት ውሽጢ ኣብ ሐሙስ ምሸት ካብ ሐሙስ ምሸት ሰዓት 3 ጀሚሩ
እስካብ ዓርቢ ሰርኪ ሰዓት 9 ዘሎ 18 ሰዓታት ደሞ ዝተፈለየ መከራ ናይ መከራ ዘመኑ ናይ መከራ ግዜ ነይሩ ማለት እዩ ቅድሚ እዚ እውን ገና ካብ ሰንበት ሆሳዕና ካብ ናይ ሆሳዕና ሰንበት ጀሚሩ ስርዓተ ኦዶተ ሆሳዕና ምስተኻየደ ህፃናት ተላዒሎም ሆሳዕና በአርያም ሆሳዕና በአርያም ሆሳዕና እመርት ቡርክት እንተ ተመጽእ መንግስት እናበሉ ካብ አርያም ዝመጸ መድኃኒት ክበሃል ይግብኦ አርያማዊ ሰማያዊ ኃይል ሰማያዊ አርያም ሰማያዊ መድኃኒት ምስጋና ይግብኦ እናበሉ ምስጋና ኣብ ዝጀመሩሉ ሰዓት እዞም አይሁዳውያን ዞም ንኽፋእን ንክርስቶስ ስቅላትን መከራን ንምብጻሕ ዝዳለው ዝነበሩ ሽዑ ጀሚሮም በኃይለኛው ገንፊሎም ናብ ክርስቶስ ቀሪቦም እዞም ህፃናት እዚኣቶም እንታይ ይብሉ ኣለዉ እዚኡ ምስጋና እዚ ኮነ ኣኻ ይግባእን ስቕበሉ ባበሎም እንትብልዎ ኣይ ሳቶም ስቕ እንተበሉ እፀዋትን ኣእባንን ከመስግኑ ይኽእሉ እዮም እንትብል ወዲያውም ናይ ካብ ደብረ ዘይተ ዘለዎ ኣእባን ተይቀረዩ ተፈናቂሎም መፅዮም ሆሳዕና በአርያም ሰባት ስቕበሉ እንትብሉ እፀዋትን ኣእባንን ተይቀረዩ ሆሳዕና በአርያም ቡሩክ ዘይመጽእ በስመ እግዚአብሔር እናበሉ ከም ዝዘመሩ መላእክት እውን ምስኣቶም ምስ ወተደመረ ስብሃተ ህፃናት ምስለ ስብሃተ መላእክት ወፀዋ ኣእባን ተባሂሎም ግብረ ሕማማት ከም ተጻሓፈ መላእክት እውን ብዘይርአ መልክዕ ግን ድምፆም ብዝስማዕ መልክዕ ሆሳዕና በአርያም እናበሉን ተመስግኑ ክርስቶስ ኣብ ልዕሊ ኣድጊ ተሰቂሉ ብቅድሚትን ብድሕሪትን ቆጽልን ሰቲ ሰምሃልን ስየን ዝመሳሰሉ ልብሶም እንተይቀርየ እናጎዝጎዙ ዝኣመኑ ተም ዝተረድኦም ዚን ትገብሩ ተም ዘይተረድኦም ግን ንምንታይ ይኸውን ኢሎም ውሽጦም ብቕንኣት ብተንኮል ተቃጺሉ እቲ ናይ ክርስቶስ መከራ እቲ ናይ ክርስቶስ ሞት ንኽፋጠን ንኽቀላጠፍ ካብታ ዕለተ ሰንበት እያ ትጅምር ምኽሮም ንርእዩ እስክረአዩ ምንም ተጠቅምዎ ነገር የለን ምንም ንጠቅሞ ነገር የለን ሰብዚ ኩሉ ዓለም ናሁ ዓለም ተለወ ድህርየሁ ወአልዎ ዘንበቁዕ ዓለም ኩሉ ተኸቲልዎ ንሕና ጥራሕና ተሪፍና ታይና ንገብር ኣለና እዚ ሰብዚ ክመውት ክውገድ ኣለዎ ኢሎም ሰንበት እዮም ጀሚሮም ወት ምኽሪ ሰኒ ብዝተደራጀዎ መልክዕ ሰብ ኣኪቦም እዚ ሰብዚ ሰብ ይእክበሎ ሰብ ይኽተለሎ ኢየሩሳሌም ከም ኢየሩሳሌም አይሁዳውያን ከም አይሁዳውያን ከነብረሉ ናብ ዘይንኽእል መንገዲ ኢና ንበጽሕ ዘለና ስለዚ ሓደ ነገር ንግበር እንታይ ንግበር ዝብል ምኽሪ ሰኒ ተመኺሩ እዩ ሰለሱ እውን ብተመሳሳሊ ተመኺሩ እዩ ናይ ሰኒን ናይ ሰለሱን ምኽሪ ከምቲ ዝፍለጥ ዘይተሳኸዐ ዕውት ዘይኮነ ምኽሪ ነይሩ ብናታቶም ስታይ ምኽንያቱ ገለገሊኦም እዚ ሰብዚ ስኡልና እንተሪእናዮ ከንብረና ስለ ዘይኽእል ናብ እስር ቤት ነእትዎ ዝብሉ ኣለዉ ገለገሊኦም ንኡ እኳ ኣይንኽእሎን ሓያል እዩ ተኣምራት ይገብር ብዙሕ ነገር ክንሕዞ እውን ኣይከኣልናን ከምልጠና እዩ ግን እቲ ብኡ ንኡ ዝኽተል ንኡ ዝኣምን ዘበለ ኩሉ ኣብኣ ዝተረኸበ በቃ ገዝኡ ይወረስ ሃብቲ ንብረቱ ይወረስ ንሱ እውን ሞት ዝግብኦ ሞት እስር ቤት ዝግብኦ እስር ቤት የግድ ናይ ምፍላይ ስራሕቲ ክንሰርሕ ኣለና ዝብል ሓሳባት ዝተፈላለዩ ሓሳባት ተንጸባሪቑ እዩ ሰኒን ሰሉስን ኣብ መጨረሻ ረቡዕ ግን ምክራሞት ተፈጺሙ በቃ ካፍቶም ሊቃነ ካህናት ካፍቶም ኦሪታውያን ካህናት ሓደ ናይቲ ዘመኑ በዓል ስልጣን ዝነበረ ቀያፋ ይሄ ይሰነ ንቅትል ኣሃደ ቤዛ ህዝብ ዝኹሉ ሰብ ንኡ ዝኣመነ ንኡ ዝተኸተለ ንኡ ዝሰምዐ ዘዳመፀ ቀቲልና ኣሲርና ኣባሪርና ይንውድኦን ብዙሕ እዩ ካብዚ ኩሉ ግን ክንዓረፍቲ ኮይና ነቲ ሓደ ሰብ ንቕተል ዝገበርና ጌርና ንሱ ካብዚ ዓለም እዚ ምውጋድ እዩ ዝሕሸና ዝብል ምኽሪ ተመኺሩ ኩላቶም በዚ ተስማዕሚዖም እምበኣር ከመይ ንሓዞ መን እዩ ሒዙ ዘረክበና ኣበይ ክንረኽቦ ንኽእል ከየምልጠና ጉድ ከይገብረና
ንሱ ክመውት ከም ዘለዎ ተስማዕሚዖም ግን ከመይ ክሕዝቡ ከም ዘለዎም ያው ኣዋፊሮም ካብቶም ዘዋፈርዎም ተሓደ ይሁዳ ተረኺቡ ካብ ክርስቶስ ደቀ መዛሙርት ብ30 ቅርሺ ሕሊፉ ክህቦም ከም ዝኽእል ተስማዕሚዖም ያው በዚህ መሰረት ሐሙስ ምሸት ናብ ዓርቢ ዘወግሕ ሰዓት 3 ኣሕሊፉ ሂቦም ሙሉእ ለይቲ ከንገላትዕዎ ሓዲሮም ክገርፍዎ ሓደ ግዜ ናብ ቀያፋ ሓደ ግዜ ናብ ሃና ዝበሃል ሊቀ ካህናት ሓደ ግዜ ናብ ጲላጦስ ሓደ ግዜ ናብ ሄሮድስ ያው መስቀል ዓብይ ጉንደ ሸኪሞም እናንገላትዕዎ ሓዲሮም እንደገና ዕለተ ዓርቢ እውን ዝምንግልታዕ ዝመከራዚ ቀፂሉ ውዒሉ ሰዓት 6 ናይ መጨረሻ ስቅላት እስከነ ህይወቱ ብህይወት እናሃለወ ሰቂሎምዎ 3 ሰዓት ዝኣክል ኣብ መልዕልተ መስቀል ብህይወት ጸኒሑ ኣብ መጨረሻ ሰዓት 9 ወይ ተፈጸመ ኩሉ ፍላይ ሰብኣቱ ኣጽርሃተ መስቀል ዝበሃሉ ኣብ መስቀል ኮይኑ ዝተናገሮም ወሰንተ ቃላት ኣለዉ ዞም ወሰንተ ቃላት ተናጊሩ ታናይ መጨረሻ ግን ወይ የተፈጸመ ኩሉ በዚ ሕዚ ኩሉ ነገር ተፈጺሙ ኣሎ ድሕናተ ኣዳም ንኽድሕን ቅድመ ኩነት ክግበሩ ዝግበኦም ፕሮሰሳት ክቕበሎም ዝግበአኒ መከራታት ኣብ ርእሰይ ክበጽሑ ዝኽእሉ ሕማማት ብምልኦም በፂሖም ኣለዉ ሕዚ ናይ መጨረሻ ናይ ኣዳም ድሕነት በፂሑ ኣሎ ይኣክል ምስ በለ ነብሱ ካብ ስግኡ ተፈልያ ድሕነተ ኣዳም ካብኡ ይጅምር ካብ ሰዓት 9 እዩ ካብ ሲኦል ምውፃእ ዝጅምር ማለት እዩ ስለዚ እዚ ኩሉ ተደማሚሩ ሕማማት ንብሎ እዚ ኩሉ ናይ ክርስቶስ ኣብ መዋእለ ህይወቱ ሰብ ኮይኑ ዝዓለም ዝተንቀሳቀሰሉ ግዜ ኣብ ርእሲኡ ብፀርፊ መልክዕ ድዩ ብኻሊእ መልክዕ ድዩ ዝበፅሕ ዝነበረ ብምሉእ ተጠቃሊሉ ሕማማት ይበሃል ጽዋትዎ መከራ ማለት እዩ ስለዚ ኣብ ሕማማት ውሽጢ ኮይና እዚኣቶምን ካብዚኣቶም ወፃኢ ዝኾኑ ደሞ ናይ ኣዳም መከራ ናይ ክርስቶስ መከራ ጥራሕቲ ኣይኮነስ ናይ ኣዳምን ናይ ደቂ ኣዳምን መከራ ኣብቲ ዘመነ ፍዳ ዝበሃል ብጣዕሚ ናይ ስቃይ ዘመን ጸሊኻ እኳ ጸሎትካ ዘይስምዓሉ ከምቲ ነቢዩ ኢሳይያስ ጸሎትና አገልግሎትና ጸሎትና ከም ደም ጨርቂ ከም ናይ መርገም ጨርቂ ኮይኑ ናይ መርገም ደም ዝነኸ ጨርቂ ከም ኮይኑ መጸየፍ ኮይኑ ጸለናየ ጸሎትስ ኣብ ሰማይ ክበጽሕ ይከኣለን ካብ መከራ ከድሕነና ይከኣለን ካብ ሲኦል ምውራድ ከድሕነና ይከኣለን ኢሉ ኣብ ምዕራፍ 1 ተናጊርዎ ኣሎ ብተመሳሳሊ ነብዩ ኤርምያስ እውን ነባሂነ ወኮነ ከመ ዘኢነባሂነ ተናጊርና ትንቢት ተናጊርና ጸየምና ጸሊና አገልግልና ህዝብና ከነምህር ሞክርና እዚ ኩሉ ተደሚሩ ግን ለክዕ ከም ከልቢ ነቢሕና ነባሕናዮ ኣነባብሓ ግን ምንም ፋይዳ የምፅእን ምክንያቱ ሲኦል ካብ ምውራድ ክንድሕን ክንተርፍ ይከኣልና ስለዚ ጸሊኻ እኳ ለሚንካ እኳ ስለሚንካ ዘይትረኽበሉ ኣሸጋሪ ጸጋመ ዘመን እዩ ነይሩ ዘመነ ፍዳ ዘመነ መከራ ማለት ኣዳምን ሔዋንን በዘምጽዎ ጣጣ ደቂ ኣዳም ብምልኦም ኣብ ሲኦል ወሪዶም ዝቕበልዎ ዝነበሩ መከራ ቁጽሪ ስፍሪ የብሉን ስለዚ ኣብ ሕማማት ውሽጢ ኮይንና ዘመነ ፍዳ ዘመነ መከራ ኢና ንሓስብ ስለዚ እቲ ኣብ ዘመነ ሐዲስ ዝፍጸም ዝነበረ መንፈሳዊ ኣገልግሎት ስርዓተ ቅዳሴም ይኹን ስርዓተ ጸሎት ኪዳንን ካልእን ኣብ ሕማማት ውሽጢ ይንረኽቦን ስለዚ ሕማማት ገና ካብ ሆሳዕና ስርዓተ ዑደተ ሆሳዕና ምስተፈጸመ ጀሚሩ ዘሎ ካብኡ እንዳሓር ዘሎት ናይ ሐዲስ ኪዳን ስርዓት ጠጠው ይብል እሞ ናይ ብሉይ ኪዳን ስርዓት ነስታውስ ንዝክር ኣዳም ከመይ ከም ተሰቃየ ደቂ ኣዳም ከመይ ኣብ መከራ ከም ዝነበሩ ነቢያት ክንደይ ትንቢት ከም ዝተናገሩ እቲ ትንቢት ንሱ መፈጸምቲ ቅሻው ዝበፅሕ ግን እዚ ዝበሃል በቁየት ከም ዘይነበሮ እናዘከርና በበዝሕን ዝነበቡ መጻሕፍቲ ነቢያት እዮም መጻሕፍቲ ሐዲሳት እውን ምስቱ ትንቢት ተተሓዘ ዝነበቡ ኣለዉ እዮም በበዝሕ ግን መጻሕፍቲ ነቢያት መጻሕፍቲ ኦሪት እናተነበቡ እናተተርጎሙ
ስርዓተ ጸሎቱ ተጠናኺሩ ናይ ባዕሉ ዝኾነ ጸሎት ኣለዎ እቲ ዜማ ብግእዝም ብእዝልም ብኣራራይም በብዙሕ መልክዑ እናተዜመ በብሰዓቱ ሰዓት 12 ሰጊድካ እናንበብካ እናመሃርካ እናተመሃርካ እናደገምካ ትጸንሕ እንደገና ሰዓት 3 ናይ ሰዓት 3 ስርዓት ስግደት ኣሎ ሰዓት 6 እውን ከምኡ ሰዓት 9 እውን ከምኡ ሰዓት 11 እውን ከምኡ ኢቨን እስካብ ናይ ለይቲ እውን ተመሳሳሊ ናይ ለይቲ ስርዓተ ጸሎትን ስግደትን እውን ኣሎ እዙይ ናብ ሕማማት ንፍጽምና ኣብዚ ሰዓት እዚ ስርዓተ ጥምቀትን ካልእን ከነስታውስ ከንፍጽም ኣይንኽእልን ምክንያቱ ኣብ ዘመነ ብሉይና ዘለና ክርስቶስ ከም ብሓድሽ ከም ትንቢት ክርስቶስ ንኣዳም ዝሃቦ ቃል ኪዳን ብዝተነገረሉ ትንቢት بتنويتو مسرت مسيو كم زورد كم زولد مكره خمس قبل نو إذا استوصد نورب بلي كده أنا ساتومينا نستوصنا نذكرنا نتجبرنا نغني لذي كا سرعة مستير جهد خانة الله معلتي صلوا تهمس الله تقدس الله تام معلتنا السبع علو تي مستير قربان زتجمر الله معلت سلا زخانة تمستير نمر أيز أكل نقدسن نقلقل نمبر ملو تي دحنا سرعة دحنا تفسيم لنا يكوننا جنا بلوي كدان وشتي أو زمن فدا كم زلنا حاسبنا خوينا إنا نقلقلنا أو تمكت راح يكونن بزحنا قريز ترف كم زلنا يو كدان صلاة كدان بزيما ينبصح مسك الله ينسالمن إنسان صحات كام الساعة عمكاس هاي قبان نمنتاي ما نقدر له حزب مسكال زين السلام الله أبلو كدان لنا نيبلو كدان نستوصلوا نحن مجتمع التاتس نحن مجتمع مجتمعيتن مكرا أدامن دك أدامن إلوون مكرا كرسس حويسو نستوصلن سلازون نورا مسكال دم بلو كدان زمن ناي مرجم ملكة بر ناي بركة فلفلين برا نزيهم كرسوس أيهوداويان كرسوس مسكال سقلوا وكله زسقل ديبأس رقم وأتي بالتنويت إساياس قدوس بيتروس ون ملقته صحيح والله سرق ما زبل أي مسكال سقل نير فلذي رقم يخانهم لهم مناتهم التحساسوا بناتهم عقمي سرق ما في مالت ومبدي ليبا شفتها وسرقنا وكال إنه عمل استرخبه موتي قبوا تبع هاي الاستفراد له أما مسكال سقيلهم يقتلوا نيره لذي كمتي قدوس لب أملاك قدوس داويت مزمور عسران حدا مالتيو نبي إسحاق ون داويتون بتمساسالي أملاكي نصرنا ولا من تهدق جني نبلا أوز خدلو كأنه داوية وأجرية وهلا كل عيس أمتي نبلا مكرا استايو زشاوس وودايو حماته واستمع بالإيه وأستيون به على سمئه حماتن كربين نسب زي جبا نسب زي متن قبل عليه فص إمام الله نبلا كم تنبيو تتنبيت نسون نفسمنا كم نبي إسحاق وتهلا كم سلجوجيان مس بدلني ثات حدا وينو تقوس على أمر بلو مسكال نايمرجم ملكت يوس شافت زمان نسو كريستوس اسكال سقاللو ساعات استرقمو سبات زسرقو سبات زعمصو سبات موت يقبؤم بدلنياتات يوم تباهيلهم استفردلهم سبات بمسكال يموتو نيرم فلاي كمرومن ايهوداويان ون حلفهم زتحابرلو ناي موت عينت مالتيو ስለዚህ ኣብ ዘመነ ብሉይ ኮይንካ መስቀል ምስተዋስ ማለት መርገም ምስተዋስ እዩ نحن في زمن حديث كنا مسكال نبارخلو نسالمو كريستوس تسقللو مدحانيت وجبر مدحانيت بماء مدر كم زبلو داويت كريستوس ناي دحنات مأخل ناي دحنات زفان ناي دحنات عود غيرو زتغلصلو مسكال سلازي في زمن حديث كنا
بروك أملاك استسقللو دحنتنا استأوجلو سبعتو أطرحة مسكز استنجرلو ويبي يتفصم تباهلو كل نجر نايدك قدام دحنت استفصملو كريستوس قدوس سقو ورسلو قدوس دمو قد حلو زفتسلو بدم كريستوس تقدس اسمه تقدس بدم كريستوس كم زبلو ليقو دراسون بدم كريستوس تقدس ስለዝኾነ ንቅደሰሉ ንባረኸሉ ንስዕሞ ንፍቅሮ ቅዱስ ያሬድ እውን ዝንቱ መስቀል ኢሉስ ከመይ ሳለምዎ ወረደ ክሳለምዎ ከም ዝግባእስ ክሳለምዎ ዝወረደ ኣምላክ ዝተሰቀለሉ እዩ ኢሉ እውን ከም ዝገለጾ እዚ ኣብ ዘመን ሐዲስ ኮይና ኢና ኣብ ዘመን ብሉይ ግን ናይ መርገም ምልክት እዩ ነይሩ ስለዚ ንሱ ኢና ነስታውስ መጀመርያ ማለት እዩ ቃለ ትንቢት ነስታውስ ፈያታዊ ዘጸጋምን ፈያታዊ زيمانن كلتا شفاتو بكريستوس يمانن صقامن استسقلو اسكافت ساعات نساتهم عماصيان تباهيلم ما وررا شفت الناس ترخو ايام كريستوس ون كم شفتا تقوطير ايو ام مسقل تسقيلو سلازي احمامات كوينا اما تفدان اما تمكران سلنستاوس مسقل ينسالمن قداسي اين قدسن ون غنا كبر ناي كريستوس سغان دمن أنا يتوهبن مالتيو أبلي كدان كوينا مالتيو سلازي سرع سرعة ناي حديثنا كدان سرعة يكون ناس ناي بلي كدان سرعة الناس تواسنا نذكرنا أنا بصومن بصوتن نحلفو تي ساعات نشو مالتيو أمترش متعلل تهلكم قورنامو من الله ذكرتن قبل صومر أزم خنت تحلفو ملقت ندحد أهالي نأخذ بالبروجرام نحتاجنا أزودنا لنا. قرم سرعة صلوتنا سرعة صومنا صوم انتبهال كم تاعنا قدم زولنا ين نفس النسجان نقوله زتأكم طعامي سلزة خنا خنتأكم اللي بعضي ما الأختنا أيو صوم انتبهال دمو صوم طرح يكون صوم طرح تخوينو نيرها أدم مكياد كم خانو يركع يزوسد كمتي حدبو قدوس طوبيت أما صحافة طوبيت معلاف عسرت خلته قطري شمانت ننبو سنة يوقتو صوم مثل صلاة ومصوات وصدق وسلام صوم مس صلاة مس مصوات مس فقري مس حق وي مس صدقي صبق እዩ ይበል ስለዚ ጾም ማለት ስልካ ጾም ከመዓል ጥራሕ ኣይኮነን ጾም ዝበሃል ጾም ምጽዋት እውን ጸሎት እውን ስግደት እውን እዚኦም ሓዋዊስካ እዚኦም ኣዛሚድካ እንትጽወም እምበር ስልካ ካብ እኽሊ ተኸልክልካ ተዓጺፍካ መዓል ጥራሕ መድማ ጾምካ ውዒልካ ምሸት ناي مسحب ناي قرص محاويسكا حدا دراريبكا توسد وين تخينكا زي كاليو ويدما صومكا عيلكا ناي مسح ناي قرص زنبرا او كازناها تقمط كالي تخينكا ون ناي قطبا سرعه قطبا امبر سرعه صوم ايكونن صوم زبحال كاب اخلي كاب مبدع كاب نجر تخلكيلكا جن صلاه حاويسكا سجدت حاويسكا انت رخبكا يا دما ناي مسحنا يقلز نبرت نزي بلو هيبكا نسانت زي نيراون تامشت تبلعون فرق انجرات تخويناون تافرقا مسحوكا تخافيلكا مسحفتها تخافيلكا كوتاس صوم مالت مس صلوت مس مصوات بفلاي دمو مس فقري فقر ول زلو تزي كوينو صوم طراح كاب انجرا مخركا طراح صوم كون ايخلن نزي قدوس يريدون يصوم عين يصوم لسان اذنني يصوم مسامع هصوم بتفاقرو صوم تلناس كل ነገር يصوم عينون يصوم كريو زي يغبا ነገር ايرا اذنون يصوم كسامع زي يغبا ነገር ايسمع يدغرون يصوم كحزا زي يغبا ነገር ايحز كخدونا زي يغبا ቦታ ايخيد زي قلص نصانيو اب صوم غزي ببزح مالكو عيو هو سناتنا بعلتم ننا يبعلم مبلع مستلوا عيننا يبعلا مبلع مستلوا اذننا يبعلو زبلع السته
ቀለብ ኣለዎ ቀለብ የድልዮ ኣፍንጫ ናይ ባዕሉ ቀለብ ኣለዎ ኢድ እግሪ እውን ናይ ባዕልቶም ቀለብ ኣለዎም ስለዚ ኩሎም እዮም ክፀሙ ዘለዎም ማለት እዩ ኢድ ዘይንካእ ነገር ክነክእ የብሉን ብምንካ ዝግበር ሓጢያት ኣሎ ብምንኸኻእ ዝመፅእ ብምድብባስ ዝመፅእ ሓጢያት ኣሎ ምስ ዝሙት ተተሓዘ ምስ ካልእ ተተሓዘ እግሪ ብእግሪ ዝመፅእ ሓጢያት ኣሎ ናብ ቤተ ጣዖት ብምኻድ ናብ ጭፈራ ብምኻድ ናብ ዓዲ ስርቆት ብምኻድ ስለዚ ካብዚኦም ኩሉ ክቁጠብ ኣለዎ እግሪ እውን እዝን እውን ከፀውም ኣለዎ እንትበሃል ክሰምዖ ዘይግባእ ነገር ክሰምዕ የብሉን ከም ደርፊ ዝበለ ከም ካልእ ዝበለ ዓይነ እውን ከም ፊልምን ዝሙት ዝቕስቅሱን ካልኦታትን ካብ ምርኣይ ክፀውም ኣለዎ ኣፍንጫም ካልኦትም እና ኩሉ ይጹም ኢሉ ድምር ኣቢሉ ቅዱስ ያሬድ ኩሉ ይጹም ጥራሕ ኣይኮነን ግን በተፋቅሮ ወበሰላም ዝኹሉ እንትግበር ምስ ፍቅሪ ተተሓዘ ብፍቅሪ ተቐመመ እንተዘይኮይኑ ከንቱ እዩ ኣነሲ ዓብይ ሰብ ኮይነ ይብል ቅዱስ ጳውሎስ ኣብ ቆሮንቶስ መልእኽቱ ቀዳማይ ቆሮንቶስ ምዕራፍ 13 ኩሉ ነገር ፈጺመ ጾመ ጸልየ ካብ ላዕሊ እውን ጎበታት ተላዕሉ ኢለ ምእዛዝ ካብ ዝበፅሕ ዓብይ ነገር ዓብይ ሃይማኖት ሃልይኒ ብምጽዋት ደረጃ እውን ሃብተ ንብረተይ ጥራሕ ተይኮነስ ኣካለይ እውን ናይ ኣዋፈ ሰማይ ቆሪጽ እስካብ መሃብ እንተዝምጽወት ፍቅሪ ግን ተዘይሃልዩኒ ከንቱ እየ ኢሉ ስለዚ ኩሉ ንብሎ ዘለና ጾም ይኹን ጸሎት ይኹን መእሰሪኡ ፍቅሪ ስለዚ ጾም እንተነስታውስ ጾም ጸሎት እውን ምጽዋት እውን ሓቅነት እውን ፍቅሪ እውን በዚኦም ገመድ ብዝገመድ ዝተኣሰረ ጾሚና ክንጸውም ዝግበአናና ኣብ መዋዕለ ጾምና ክንሓስወን ክንርድኦን ዝግበአና ሓደን ኣምላኽና ኢና ክንሓስብ ዘለና ክርስቶስ ከመይ ኢሉ ጾም ስለዚ ክርስቶስ ክንመስል ቅዱሳን ቦታትና ወለድና ክንመስል ይግባእ ጾም እንተፍጸም እውን ሰሙነ ሕማማት እውን በተመሳሳሊ ከም ተዓንተውን ንገልጸ ዘለና ናይ ክርስቶስ ፀዋቶ መከራ ኣብ ንሓስወሉ ሰዓት ፍላይ ሰሙነ ሕማማት ብዙሕ ነገር እዩ ዝኽልከል ሰሓቕ ባዕሉ ኣይፍቀድን ደስ ኢሉካ ክትስሓቕ እኳስ ኣይፍቀድን ክርስቶስ ተሳቒዩ ክርስቶስ ኣብ መስቀል ወፂኡ ክርስቶስ ንኣና ክብል ተገፊፉ ተገሪፉ ኣዕፅምቱ ክሻው ዝቁፀር ስቃይ በፂሕዎ እናበልካ ንስኻ ትስሕቕ ንስኻ ከም ድላይካ ትድንስ ከም ድላይካ ትብል ተኾይንካ ከንቱ እዩ ዝኸውንና እዚኦም ኮልዮም እናገበርና እናጾምና እናጸለና ብዝበለጸ ደሞ ብፍቕሪ ተኣሳሲርና ክንነብር ይግበአና ፈቐድኡ ዘለዉ ወገናትና እውን ጾምና ውዒልና ምስ ሓደ ድኻ ምስ ሓደ ተፈናቐል ምስ ሓደ ጾም ድራር ዘይብሉ ንኽእሎ ነገር እናካፈልና እናተሓሳሰብና እናተረዳዳእና ኢና ክንነብር ዝግበአና ከም ጥበብ ይብራህ ሚድያ እውን እዚ ነገር እዚ ንህዝብና ይጠቅም እዩ ይነቃቅሕ እዩ ህዝብና ክመሃር ኣለዎ ዘይተረድኦ ነገር ክህሉ እዩ ናይ ህዝቢ ሕቶ ናብ ዝምልከቶም ኣካላት ቀሪቡ መልሲ ክረክብ ኣለዎ ተባሂሉ በዚ መልክዑ በትግሃት ቃለ መጠይቅ ብምግባር ህዝብና ብምምሃር ዝኸዱ ዘሎ ከይዲ እንተየመስገና ኣይንሓልፍን ስለዚ ዝነበረና ግዜ ዝነበረና ጻንሒት እግዚአብሔር ባሪኹ ቀዲሱ ኣብዚ ዘብፅሐና ዝተባረኸ ዝተመስገነ ይኹን ቀጻሊ ግዜና እውን ይባረኸልና ይቀድሰልና መዋዕለ ጾምና በሰላም ኣፈጺመ ደሞ ብርሃነ ትንሣኤሁ ርኢና ፍጹም ናይ ትንሣኤ ፍጹም ናይ ትንሣኤ ልቡና ትንሣኤ ስጋ ትንሣኤ ነፍሲ ናይ ፍቅሪ ናይ በረከት ዘመን ገብረልና እናተመነና እግዚአብሔር ምስኩልናትና ይኹን ወስብሐት ለእግዚአብሔር ወለወላዲቱ ድንግል ወለመስቀሉ ክቡር ፍትዋት ተሃተትና ምክታልና እዚ ይመስል ነይሩ እስካብ ሕፃን ሒትኩም ሳና ስለ ዝኾነ ብሽም እግዚአብሔር ኣዝና እንዳመስገና ኣቦና እውን ካብዚ ንላዕሊ ዘገልግልሉ ዕድመን ጥዕናን ክፈጥረሎም ልባዊ ትምኒትና እዩ ተሃተልትና እውን ከምቲ ኣቦና ቃል ዝኣተውልና ኣቦታትና መልሲ ንክህቡ ዝግጁ እዮም ዘለዉ እሞ ኩልኹም እውን ዘለኩም ሕቶታት ብነፃን ብግልፅን ንኽትሓቱ ኣብ ኮሜንት ንኽትፅሕፉልና ብቴሌቭዥን ጣብያ ትከታተሉና ተሃተልትና ከዓ ኣብ ታሕቲ ብዘሎ ስልክ ቁፅሪ ኣቢልኩም ሓሳብኩም ክትገልጹልናን
رئيتكم نختهونان عند حاتتنا كمتي أبصاري تسبيت قدوس جبريل ندينا قدس دنجل مريم سلام من دحنة بسرات زبسرة قويتنا من حياتنا يسوع كريستوس أبزنا يصوم ساعات زيت صومنا مهلنا تقلوسنا تقبلوا وحمرة هاجر سبكتو ناب مربتو تمليتو زمل بسرات تفنقلتو وجناتنا ونابوت زمل لسلو كمون عدنا سلام فقرن زعد للو زمن كون لنا ندا تمننا نبرهانة نسايو بسلام يبتحنا مكتنا زي مسل نيرو سلام كتالكم عزينا أنا مسكن ብሔራ ለጥበብ